الرحمن الرحیم الحمد للہ رب العالمین وصلی اللہ علی محمد وآلہ الطاہرین اللہم صلی علی محمد وآل محمد وعجل فرجہم. چھوڑ کے گیا ہے. السلام علیکم. خوب ہستی سکینے؟ بله آقا منم خوبم. خانواده شما خوب هستن؟ بله آنها هم خوب هستند. عصر شما بخیر. از شما هم بخیر. انشاءاللہ وقت خوبی و زندگی پربرکتی داشته باشید. انشاءالله شما هم زندگی خوبی و پربرکتی داشته باشید. ممنون. داری چه کار میکنی؟ من دارم درس گوش میدهم. درس گوش نہیں گوش. دارم گوش درس گوش میدهم. درس گوش میدهم. بله گوش میکنی؟ بله. یا بگو دارم گوش میکنم. دارم گوش میکنم. ما دارم درس گوش میکنم. من دارم درس گوش گوش میکنم. میکنم. بله. نهار چی خوردی شما؟ من نهار بینز خوردم. شما غذا میپزی؟ آقا بعضی وقتها میپزم. بله. خب شما بفرمایید. شما بله از کدام گل درست یعنی گلاب درست میکنن؟ از کدام گل؟ من گلاب نه. را دوست از کدام گل؟ کون سے پھول سے گلاب بنایا جاتا ہے؟ از کدام گل گلاب درست میکنن؟ از کمسوره کاشان. بله. گل از کدام گل گلاب درست میکنن؟ یعنی از یعنی کون سے پھول سے گلاب جل بنایا جاتا ہے؟ بله. بگو از کدام گل گلاب درست میکنن؟ از کمسوره کاشان گلاب درست میکنند. بله. از گل محمدی گلاب و عطر درست میکنند. بله از گل محمدی. ولی ایک عطر مائک پر کیجیے. از کدام گل عطر درست میکنن؟ بله. ہلو. گل محمد بله از گل محمدی عطر از درست میکنن. مثلا از گل محمدی. بله. عطر میکنند. بله. شما بفرمایید شما به جشن تولد به دوستانتان چه هدیه میدی؟ در جشن تولد پیراهن یا یک دست یک دسته گل مثلا هدیه میکنن. شما چه هدیه میکنی؟ یا گلدسته میدهم. نه شما یک گلدسته میدی؟ بله آقا. بله. خب شما به دوستانتان بله به مناسبت های مختلف شما بفرمایید شما به روز مادر به مادرت چی هدیه میدی؟ آقا هیچ ندهم. هیچی نمیدهم. هیچی نمیدهم. هیچی یعنی کچھ نہیں دیتی. یعنی هیچی یعنی هیچ چیزی. هیچ چیزی کی شارٹ فارم ہے هیچی. هیچ چیز. هیچ چیز هدیه نمیدهم. هیچ چیز نمیدهم. هدیه نمیدهم. بله باید بدی. لاقل یہ تشکر کن. لاقل یعنی کم سے کم از او تشکر کن. از مادرت تشکر کن. بله آقا. بله. انشاءاللہ. لاقل یعنی کم سے کم از مادرت. بله. بابت زحمت هایی که برای شما کشیده
کشیده تشکر کن. نه شما نه همه باید نه شما همه ما همه باید. بله چی نوشتم؟ لااقل از مادرمان بابت زحمت هایی که برای ما کشیده تشکر کنیم. متوجه شدی چی نوشتم زهرا؟ بله آقا. بله چی نوشتم؟ لا عقل از لا اقل یعنی کم سے کم. لا عقل لا اقل. زهرا هستی شما زامین؟ زهرا عذرا بطول بله خان آقا. زین فاطمه متوجه هستی چی نوشتم؟ لا اقل از مادرمان بابت زحمت هایی که برای ما کشیده تشکر کنیم. نیازبانو هستن؟ مبارک باشه. غنچه فاطمه بله آقا. متوجه شدی چی گفتم؟ تھوڑا کم. کون ترجمہ کرے گا اس کا؟ کون ہے آغا. بھلے پہ فرمائیں. آقا کم سے کم اپنی ماں کا جو زحمتیں انہوں نے ہمارے لیے اٹھائیں ان تو کے اپنی لیے ماں کا شکریہ ادا کریں. ہم تشکر کریں. بھلے زہرا ضامن متوجہ اس کی حضرت بطول. بلے آغا. بھلے لا اقل یعنی کم سے کم از مادرمان ہم اپنی ممی کا بابت زحمت ہائی کے برائے ما کشیدے وہ زحمتیں جو انہوں نے ہمارے لیے اٹھائی ہیں اس کے لیے بابت یعنی اس کام کے لیے وہ زحمتیں جو انہوں نے ہمارے لیے اٹھائی ہیں ان کی وجہ سے اپنی ممی کا تشکر کنیم شکریہ ادا کریں. چه میگوییم؟ مادرم شما زحمت هایی که برای ما کشیدی ما از شما تشکر میکنیم. ما شما خیلی دوست داریم. بلے آغا. یعنی چه بگوییم؟ بتائیے کیا کہیں؟ مادرم فقط نہ کوئی فقط کہنا نہیں ہے چہرے پہ مسکراہٹ کے ساتھ کہنا ہے. مادرم تشکر کے ساتھ. مادرم شما زحمت ہائی کے برائے ما کشیدی. بلے ان زحمت ہائی کے برائے ما شما کشیدی بابت اون زحمت ها من از شما تشکر میکنم. من از شما بلے بله آقا. یہی پرابلم ہے آپ لوگوں کی جب میں بات کرتا ہوں اینڈ پہ آگے آپ بولتے نہیں ہو. بله آقا. تشکر کردن اس کے ساتھ کیا استعمال ہوتا ہے؟ از. تشکر کردن کے ساتھ کیا استعمال ہوتا ہے؟ از مادرمان تشکر کنیم. از مادرمان یا از مادر و پدرمان تشکر کنیم. از مادر و پدرمان بابت زحمت ہائی کے برائے ما کشیدند. کیوں نون دار بڑھایا کشیدند؟ جمع ہو گیا نا. بلے ماں باپ دونوں. بلے خوب. خواہر ذہین فاطمه و خواهر عذرا خاتون شما متوجه هستی؟ بله آقا. بله لااقل از مادرمان بابت زحمت هایی که برای ما کشیده تشکر کنیم. یا چه بگوییم؟ بگیم مادرم شما زحمت هایی که برای من کشیدی من بابت اون زحمت ها بله از شما تشکر میکنم. بله ممی آپ نے وہ زحمتیں جو میرے لیے اٹھائی ہیں میں ان زحمتوں کے لیے آپ کو شکریہ کہتی ہوں یا کہتا ہوں. بھلے خیلی خوب. تشکر کردن کے ساتھ جو حرف ربط استعمال ہوتا ہے وہ از استعمال ہوتا ہے. بھلے اور بےگوئی کے ساتھ گفتن کے ساتھ کیا استعمال ہوتا ہے؟ وعلیکم السلام. گفتن کے ساتھ کیا استعمال ہوتا ہے؟
جی بے گفتن کے ساتھ بے مادرت بگو اپنی ممی سے کہیے. گفتن یہ چیزیں یاد رکھیے. تشکر کردن کے ساتھ از ہے, گفتن کے ساتھ بے ہے. ٹھیک ہے. ہدیہ دادن کے لیے کیا ہے جی؟ تحفہ دینے کے لیے بے آتا ہے وہاں بھی. ہدیہ دادن بے, ہدیہ دادن کے لیے بھی بے استعمال ہوتا ہے. ہدیہ دادن بھلے انجا نگاہ کنید خیلی خوب. ببین اینجا نگاه کن. به هدیه میدهد. به او هدیه میدهد. متوجه هستی؟ هدیه دادن. نیاز بانو متوجه ہستی؟ آگے کیا لکھا آپ نے پھر سے بتا دیجیے. ہدیہ دادن کے ساتھ بھی بے آتا ہے. لکھا یہ ہے بلے من آج سکینے پرسیدہ, میں نے سکینہ سے پوچھا. کیا پوچھا سکینے؟ شما بلے روز مادر بے مادرت چه ہدیے میدی, مدرس ڈے پر آپ اپنی ممی کو کیا گفٹ دیتی ہیں؟ تو ایشون گفتار انہوں نے کہا من ہیچی نمیدہم, میں کچھ نہیں دیتی ممی کو مدرس ڈے پہ گفٹ. تو میں نے کہا لاقل از مادر مان بابت زحمت ہائی کے برائے من کشیدے از مادر مان تشکر کنیم. یعنی اگر ہم کوئی گفٹ نہیں دے سکتے تو لاقل کم سے کم از مادر مان اپنی ممی کا بابت اس وجہ سے زحمت ہائی کے برائے ماں کشیدے, وہ زحمتیں وہ پریشانیاں کہ جو ہمارے لیے اٹھائی ہیں ان زحمتوں کے لیے بابت یعنی لیے ان زحمتوں کے لیے جو انہوں نے ہمارے لیے اٹھائی ہیں ان زحمتوں کے لیے کم سے کم اپنی ممی کا تشکر کنیم, شکریہ کریں. چیبے کوئی کیا کہیں مادرم بلے شما زحمت ہائی کے برائے من کشیدید من نمیتونم عوض شبدم, ممی آپ نے جو میرے لیے زحمت اٹھائی ہے میں اس کا بدلہ نہیں دے سکتا. ولی من بابت زحمت ہائی کے شما برائے من کشیدی, لیکن میں وہ زحمتیں جو میرے لیے آپ نے اٹھائی ہیں از شما تشکر میکنم. بلے واس خدا ہم بلے واس خدا ہم تشکر میکنم, واس خدا ہم تشکر میکنم کہ بلے میں خدا کا بھی شکریہ کرتا ہوں. بلے یا کرتی ہوں یعنی لاقل کم سے کم اپنی ممی کا ان زحمتوں کے لیے جو انہوں نے ہمارے لیے اٹھائی ہیں اس کی وجہ سے اس کے لیے ممی کا شکریہ کریں. تشکر کردن کے ساتھ از استعمال ہوتا ہے. ببین از مادر مان تشکر کنی. گفتن کے ساتھ بے مادرش بگو, بے مادرش بگو, بے مادرت بگو اپنی ممی سے کہو تو بے. ہدیہ دادن بے دوستان شما چه ہدیے میں دی بے. بلے پاک تو نام نوشتی جملہ لکھ لو. اچھے جملے لکھ لینے چاہیے. اچھی باتیں یہ نہ دیکھیے کہ کون کہہ رہا ہے, یہ دیکھیے کیا کہہ رہا ہے. اور یہ میں نہیں کہہ رہا, یہ تو دیکھیے آپ جانتے ہی ہیں. این هم ببین کنیز فاطمه دی اومده. بهبا سلام, خوب هستی شما؟ وعلیکم السلام. سلام علیکم. خوب هستی شما؟ چه کار میکنی؟ من کھانا کھا رہی ہوں. من تو دیکھو کتنا کرائم کیا آپ نے. مطلب فارسی میں نہیں بولا اتنی آسان بات. بگو من دارم غذا میخورم. بلے من غذا میخورم. دارم غذا میخورم. دارم ابھی کھا رہی ہیں. من دارم غذا میخورم. دارم غذا میخورم. بلے ببین این ظلم ہے, یہ ظلم ہے. آپ کھا رہی ہیں اور سب کے سامنے نام لے رہی ہیں, پانی آنے لگا منہ میں. بلے آپ گھما دے, بلے آپ تو دہانے وان گھما دے. اب میں تو دیکھیں ظاہر کر لی میں نے بات, پتہ نہیں لوگ چھپائے بیٹھے, ان سے سب کے آ رہا ہوگا. چه بگوییم شما داری چی میخوری؟ من پلاو میخورم. چی میخوری؟ پلاو. پلاو میخوری. ببین اون آبی که اومده الان میخورم, اون آب دیگه میره داخل. پلاو کیا بولتے ہیں آگا؟ پلاو بولتے ہیں. بله چی میگوییم؟ بله اینجا نگاه کن کنیز فاطمه
کنیز فاطمه روز مادر یعنی چی؟ روز مادر یعنی چی؟ هستا؟ چه پسندی آقا؟ روز مادر یعنی چی؟ روز مادر روز مادر آقا بیوی جی کی ولادت ہے کیا روزے مادر؟ اس دن مناتے ہیں، ورنہ عیسائی لوگوں نے تو انگلش کی تاریخ سے کوئی لگا رکھی ہے کسی اور وجہ سے. روز مادر یعنی چی کنیز فاطمه؟ مدرس ڈے. روز مادر یعنی مدرس ڈے. بله کنیز فاطمه شما روز مادر به مادرتون چه هدیه میدی؟ پالتو هدیه میدی؟ بله. بله روز مادر یعنی مدرس ڈے کو آپ ممی کو کیا تحفہ دیتی ہیں؟ به مادرت چه هدیه میدی؟ به مادرت به مادرت چه هدیه میدی؟ اپنی ممی کو کیا گفت دیتی ہیں؟ بگو من به مادرم بله در روز مادر به مادرم بله پالتو هدیه میدم یا هدیه دادم. خب اگر نمیدی، اگر ہدیہ نہیں دیتی، گفٹ نہیں دیتی ممی کو، تو لا اقل از مادر مان بابت زحمت ہائی کے برائے ما کشید تشکر کنیم، یعنی لا اقل کم سے کم از مادر مان ہم اپنی ممی کا بابت وجہ سے، کس چیزوں کی وجہ سے؟ زحمت ہائی کے برائے ما کشید، وہ زحمتیں، وہ مشکلات جو انہوں نے ہمارے لیے اٹھائی ہیں، ان مشکلوں اور ان زحمتوں کے لیے اپنی ممی کا شکریہ کریں، تشکر کریں ان سے. تشکر کرزن کے ساتھ از آتا ہے جنبی لاقل از مادرمان تشکر کنیم. متوجہ شدی؟ بلے آقا. آقا میں نے آپ کو نا ایک ورڈ سینڈ کیا ہے، اس کا میننگ بتا دیجئے. چی هست؟ بگو چیست؟ بله خوب ازرابتون شما خوب هستی؟ کلاس میسج میں دیکھیے. بله کلاس میسیج. خوب شما خوب هستی ازرابتون؟ بله آقا الحمدلله خوبم، شما خوبی؟ منم خوبم. داری چه کار میکنی؟ بله دارم درس میخوانم. بله خیلی خوب. شما لپستیک اور حجاب خیلی خوب. داری درس میخوانی، از درس راضی هستی؟ یہ جو لفظ میں نے نیچے لکھے ہیں نا یہ ممنون ممنون. چراغ دلت روشن، آپ کے دل کا چراغ روشن ہو، یعنی دعا ہے ایک طرح سے کہ آپ کا دل قلوب، آپ کے قلب روشن ہو، منور ہو. خوب شما نهار نخوردی یا زیاد خوردی؟ آقا نهار خوردم. چرا من نهار خوردم؟ نهار چی خوردی؟ موز و سیب خوردم. بله معلومه دیگه شما این چیزی خیلی خوبی خوردی، پتہ لگ رہا ہے آپ نے کچھ زیادہ اچھا کھایا ہے. بله به همین خاطر بله تون صحبت میکنی، تون صحبت میکنی، یعنی کچھ اچھا ہی کھایا ہے اس لیے پھٹ پھٹ سے باتیں کر رہی ہیں. بله نہیں آقا ایسی بات نہیں ہے، وہ تو میں ہر روز کرتی ہوں، ڈیلی کرتی ہوں. نہ تو اردو صحبت نہ کن، ان کرائم ہے، ظلم ہے. بگو من هر روز تون صحبت میکنم. بله ہر روز من همینطور صحبت میکنم. الان دیکھیے بھائی آپ لوگ اب فارسی بولنے کی کوشش کریں، چاہے ٹوٹی پوٹی، جب تک آپ بولیں گے نہیں تو آئے گی کیسے؟ بله بلے آقا. بله آپ فارسی بولا کریں، آپ فارسی بولا کریں. غنچه فاطمه اینا بخوانید. شما خوب هستی؟ شما زود بخوانیم که جلو بریم، این درس ها امروز تمام میکنیم. بله بخوانید زود. السلام علیکم. خوب هستی؟ بله بخوانید زود، بخوانید که بله نزدیک خانه گل بسم الله گل فروشی. بسم اللہ الرحمن الرحیم. گل فروشی یعنی پھولوں کی دکان. گل پھول. بله نزدیک خانه ما یک گل فروشی بزرگ است. گل فروشی مضاف الیہ نہیں صفت موصوف. گل فروشی بزرگ یاد ہے نہیں؟ مضاف الیہ کی علامت کیا تھی؟ کہیں پہ زیر، کہیں پہ یا ہے، لیکن کہیں پہ وہ یا لکھی جاتی ہے، کہیں پر لکھی نہیں جاتی. لکھی کہاں پہ نہیں جاتی؟ جہاں پر جس کے آخر میں آلریڈی یا ہو. فروشی میں آلریڈی یا ہے تو یہاں لکھی نہیں جائے گی، پڑھی جائے گی. گل فروشی بزرگ.
بھلے آقا بھلے ہمارے گھر کے نزدیک ایک بڑی پھولوں کی دکان ہے. در آن گل فروشی. اس پھول کی دکان پہ گلہائے زیبا و رنگا رنگ وجود دارد. خوبصورت پھول اور رنگ برنگے اور خوبصورت اور رنگ برنگے پھول ہیں. موجود ہیں یا ہیں؟ چلیے. مردوں زیادی میں زیادی ہر روز بے این گل فروشی می آید. امی آیات بہت دیکھیے جمع ہے تو مردوں میں زیادی، تو یہ تو آپ کو بغیر سوچے خود بھی نون دال لگا دینا چاہیے، اور آپ دیکھ کے بھی نہ پڑھیں تو کتنی غلط بات. بھلے آقا. مردوں میں زیادی ہر روز بے این گل فروشی می آیند. بہت سے لوگ روزانہ اس دکان پہ ایک پھولوں کی پھول دکان پہ آتے ہیں. گلہائے گناگون اور پھول مختلف پھول مانندے مانند نہیں کہتے ہیں ہم اردو میں، مانند کہتے ہیں. مانند روز، روز یاس، لالے لالے، نرگس، شقائق، مریم مریم و وغیرہ وغیرہ انتخاب می کنیم. انتخاب می کند و می خرین خرند اور جیسے گلاب، یاسمین، لالے، نرگس، شقائق، مریم، گل مریم، یہ پھول انتخاب می کنند، چوز کرتے ہیں اور لیتے ہیں، خریدتے خوب. نیاز بانو شما این از اینجا بخوانید. بسم اللہ الرحمن الرحیم. آنہا علاوہ بر خریدنے گل برائے خانہائے شان، وہ اپنی فیملی کے لیے پھول خریدنے کے علاوہ بے مناسبت ہائے مختلف مانندے روز مطلب اتنے کا ترجمہ کر دیں، وہ اپنے گھر کے لیے پھول خریدنے کے علاوہ بے مناسبت ہائے مختلف مناسبتوں میں فنکشن پہ مانندے روز مدرس ڈے، روز پدر فادرس ڈے، جشن تولد برتھ پارٹی و ازدواج یک شاخے والے میرج یک شاخے یا یک میرج دستے سرمنی بندے یک شاخے یا یک دستے گل زیبا می خرند و ہدیے می دہند. ایک ٹہنی بولیں گے نا اس کو، بھلے ایک ٹہنی یا ایک بکٹ پھولوں کا خوبصورت بکٹ خریدتے ہیں اور ہدیہ دیتے ہیں. در جہان دنیا میں صدہائے گل برنگ ہائے زیبا و اس میں صدہا گل برنگا نہیں بارنگھائی زیبا، دنیا میں بارنگ صدہا گل سینکڑوں پھول برنگ ہائے زیبا رنگ خوبصورت رنگوں میں و اسمہائے گناگون بارنگھائی زیبا خوبصورت رنگوں کے ساتھ رنگوں والے، و اسماء گناگون خوبصورت مختلف رنگ ناموں والے ناموں موجود والے ہیں. موجود ہیں. یکی از گلہائے زیبا ان سب میں سے ان خوب نہیں، یکی از گلہائے زیبا وہ خوشبودار، اور یعنی ان میں سے ان خوبصورت پھولوں میں سے ایک، یعنی خوبصورت اور خوشبودار پھولوں میں سے ایک ایران میں در ایران گل محمدی است. گل محمدی ہے. بله خوب احسن. خواهر ذهین فاطمه شما از اینجا بخوانید. بسم الله الرحمن الرحیم. از گل محمدی گلاب و عطر درست می کنند. گل محمدی سے گلاب اور عطر بناتے ہیں. مردوں میں از عطر برائے خوشبو کردن بدن و لباس ہائے شان. لوگ عطر کا استعمال اپنے کپڑوں میں اور بدن کو خوشبو کرنے کے لیے وہ آج گلاب برائے آج نہیں، آج ابھی گجراتی مت کتنے بھی پریکٹس کر لو، گجراتی سے کو جم کہنے سے باز نہیں آتے. سوری. و از گلاب برائے خوشبو کردن گجا بستنی و شیرینی ہائے استفادے می کنند. وہ گلاب کو
खाने में, आइसक्रीम में और मिठाई बनाने में इस्तेमाल करते हैं। खुशबू तरीन क्या गुलाबी कहना चाह रहे हैं ये कहना चाह रहे हैं गुले मोहम्मदी से गुलाब और इत्र बनाया जाता है, और लोग इत्र को किस लिए इस्तेमाल करते हैं? बदन को खुश लिबास और बदन को खुशबू करने के लिए। और गुलाब से क्यों यूज करते हैं? खाना, आइसक्रीम, मिठाई को खुशबू करने के लिए। खुशबू तरीन गुलाबी ईरान गुलाबे कमसरे काशान است. खुशबू तरीन कुमसरे काशान است. खुशबू तरीन गुलाब ईरान का कुमसरे काशान का है कि हर साल बा इन गुलाब खाने काबारा में शबद काबेरा मी शुयंद. इसको हर साल खाने काबा को धोने में इस्तेमाल करते हैं. अहसान, खैली खूब. यानी खुशबूदार तरीन ईरान का जो ईरान का सबसे खुशबूदार ईरान के फूलों में से सबसे खुशबूदार फूल कुमसर काशान है कि हर साल इस फूल से, इस गुलाब से, गुलाब है भले, खाने काबे को धोते हैं. खैली खूब. خیلی خوب. متوجه شدید همه شما؟ بله بله. خوب یک دفعه دیگه بخوانیم که بله. خیلی خوب. آقای بله زهرا شما بخوانید زود. بله آقا. بسم الله الرحمن الرحیم. گل فروشی. نزدیک خانه ما یک گل فروشی بزرگ است. ہمارے گھر کے نزدیک ایک بڑی فلاور کی دکان ہے. در آن گل فروشی گل ہائی زیبا و رنگارنگ وجود دارد. وہ دکان خوبصورت اور کلرفل فلاورز رکھتی ہے. مردم زیادی ہر روز بھی این گل فروشی می آئند و گل ہائی گوناگون. بہت زیادہ تر لوگ روز اس دکان میں آتے ہیں اور مختلف قسم کے پھول جیسے روز، یاس، لالے، نرگس، شقائق، مریم وغیرہ وغیرہ انتخاب می کنند و می خرند. بہت زیادہ لوگ روز اس دکان میں آتے ہیں اور مختلف قسم کے پھول جیسے روز، یاس، لالے، نرگس وغیرہ پھول چنتے ہیں اور خریدتے ہیں. خیلی خوب، خیلی خوب. بهبا چه خبر؟ اینجای مهمان داریم ما. شفیع امتیہ کون ہے؟ اس نمبر سے میں ایجنٹ ہوئی. ہاں آپ ہیں. بهبا ما امروزی مهمان داریم. شما میدونی مهمان کیه؟ سفید ہے. ما یه مهمانی داریم اینجا. بله آشکار فاطمه. خیلی خوب. خیلی باز بله دیگه. خوب هستی آشکار فاطمه؟ سلام آقا، من خوبم، شما خوبی؟ منم خوبم، ممنون. شما بخوانید از اینجا. بله دیگه مثل شما که مثل مهمان هستی. بله بخوانید. ٹھیک ہے پڑھ رہے ہیں. آنہا علاوہ بر خریدن گل برائے خانہائے شان. اور وہ اپنے گھر والوں کے لیے گل خریدنے کے علاوہ بے مناسبت ہائے مختلف مانند روز مادر، روز پدر اور جشن تولد و ازدواج یک شاخے یا یک دست گل زیبا می خرند. اور وہ جو ہے نا مختلف چیزیں بھی روزے یعنی کہ مدرس ڈے پر، فادرس ڈے پر اور میلاد وغیرہ میں اور جو اینیورسری ہوتی ہے اس میں ایک گلدستہ یعنی جو بکے ہوتا ہے، ایک بکے یا ایک ٹہنی. ہاں ایک بکے اور ایک وہ ٹہنی والا جو گلاب ہوتا ہے، ایک خوبصورت گلدستہ یا ایک ٹہنی می خریدتے ہیں اور گفٹ کرتے ہیں، ہدیے می دہند. جی در جہان سدھائے گل، در جہان
صدہا گل باز رنگہائی زیبا در و جہان اسماعیل صدہا گل با رنگهای زیبا و اسماء گوناگون وجود دارد. ہاں دنیا میں بہت سارے خوبصورت خوبصورت پھول ہیں، ان کے بہت طرح طرح کے نام دنیا میں سینکڑوں قسم کے پھول ہیں. خوبصورت پھول، رنگ برنگے خوبصورت اور مختلف ناموں کے پھول موجود ہیں. ہاں جس میں سے یکیز گلہائی زیبا و خوشبو در ایران گل محمدی صلی اللہ علیہ وسلم است. بھلے یکی از گلہائے زیبا و خوشبودار ایران میں خوبصورت اور خوشبودار پھولوں میں سے ایک پھول گل محمدی ہے. بھلے گل محمدی ہے. جی جی بھلے نکھت فاطمہ شما میخانی؟ بلے آقا. بھلے. بسم اللہ الرحمن الرحیم. اب گل محمدی، گل محمدی سے گلاب و عطر درست می کنند. گلاب اور عطر بناتے ہیں. مردم از عطر برای خوشبود کرده بدن و لباس حیشان و از گلاب برای خوشبو کردن. یعنی گل محمدی سے گلاب اور عطر بناتے ہیں، اور مردم لوگ از عطر سے برائے خوشبو کردن بدن کو خوشبو کرنے کے لیے اور اپنے لباس کو خوشبو کرنے کے لیے وہ از گلاب برائے خوشبو کردن گلابوں کا استعمال کرتے ہیں. گلاب کا استعمال اور اس کا عطر کا استعمال کرتے ہیں بدن اور لباس کو خوشبو کرنے کے لیے، اور گلاب کا استعمال کرتے ہیں کھانا، آئس کریم اور مٹھائیوں کو استعمال کرتے ہیں. بھلے. پڑھے گا. بھلے بھلے. خوشبوترین گلاب ایران گلاب کمسری کا شان است. بھلے خوشبوترین گلاب ایران کا سب سے خوشبودار جو گلاب ہے وہ گلاب قمصر کا شان ہے کہ ہر سال با این گلاب خانه کعبہ را می شویند. ہر سال یہ گلاب سے خانہ کعبہ دھوتے ہیں. خیلی خوب. بیایم جلو. مردم بچے بے مناسبت. بھلے آقا یہ تو ہو گئے تھے نا. بھلے ہاں یہ ہو چکا تھا، سوال ہو چکے تھے. مثلا سوال پہلا تھا کیا؟ بھلے خوب. مردم بے چی مناسبت ہائی گل میخران، لوگ کس مناسبت پہ پھول خریدتے ہیں؟ بھلے روز مادر کی بھلے. از کدام گل بھلے از کدام گل گلاب درست میکنند، کون سے پھول سے گلاب بناتے ہیں؟ گل محمدی. بھلے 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 بھلے. خیلی خوب. ہر سال با کدام گلاب خانہ کعبہ را میشویند، ہر سال کون سے گلاب سے خانہ کعبہ کو دھوتے ہیں؟ ہر سال با گل قمصر کا شان کعبہ را میشویند. بھلے. مردم از عطر مت پڑھنا، اردو میں کہتے ہیں عطر، ٹھیک ہے؟ بھلے عطر بولتے ہیں فارسی میں عطر. مردم از عطر و گلاب برای چی کارهای استفاده میکنن؟ لوگ عطر سے اور گلاب سے کن کاموں میں یوز کرتے ہیں؟ از عطر خوشبو کردن بدن و لباس های شان، و از گلاب برای خوشبو کردن غذا و بستنی و شیرینی ها استفاده میکنند. خیلی خوب. خیلی خوب. بیایید. در کشور شما چه گلهایی وجود دارد؟ آپ کے ملک میں کون کون سے پھول موجود ہیں؟ آپ اپنے گلاب نام لے دیجئے. گلاب، بھلے روز، کمل بھی ہے.
جاسمین بله یاسمین لوٹس اور لوٹس اور سن فلاور بله شما کدام گل را بیشتر دوست دارین؟ آپ کو کون سا پھول زیادہ پسند ہے؟ من گلاب را بیشتر دوست در جشن ازدواج یا تولد یعنی برتھ ڈے یا میرج سرمنی میں آپ دوستان تان ٹھیک ہے اپنے دوستوں کو چھ چیزیں ہدیے میں دیں کون کون سی چیزیں گفٹ کرتی ہیں؟ بھلے مطلب کوئی نہیں بول پا رہا آپ میں سے جی شاخہ گلاب آواز کٹ رہی تھی در جشن ازدواج یا تولد ما دوستان مان را بھلے مثلا کاش یا لباس ہدیے می دہیم لباس یا کا بھلے انچا نکاح کنید یکیاز کسے کہتے ہیں بہت سی چیزوں میں سے کسی ایک کو بہت سی چیزوں میں سے ایک کو سمجھ میں آ رہی ہے آپ کو ہلو مطلب اگر بہت سی چیزوں میں سے ایک کسی چیز میں سے ایک بہت سی چیزوں میں سے کوئی ایک کلی آتا بے بخش ڈاللہ جی اگر کال آ گئی تھی نا اس لیے ڈسکنیکٹ ہو گیا تھا پھر سے بتا آگے مطلب بہت سے لوگوں میں سے ایک انسان کو بولنا انسان کو نہیں بہت سی چیزوں میں سے ایک کے لیے اگر بولنا ہو مثلا میرے پاس بہت فارسی کتابیں ہیں میں فارسی کی کتابوں میں سے ایک فارسی کی کتابوں میں سے ایک بہت سی کھڑکیوں میں سے ایک بہت سی دکانوں میں سے ایک ٹھیک ہے اس کے لیے آتا ہے یہ سمجھ گئے آپ لوگ جی آگا جی جی یہ چیز ہی آئے گا نا ایک تو میرا نیٹ ورک یہ جو ہے نا مائک اتنا ڈسٹرب کرتا ہے کبھی کبھی تو غصہ آ جاتا ہے بھلے متوجہ ہستی بھلے انجا نکاح کنید با واجہ یکیاز کے ذریعے سے جملہ بنائیے جو ورڈ ہے یکیاز اس کے ذریعے سے جملہ بنائیے دیکھیں ماں کتاب فارسی خاندان ماں یکیاز کتاب ہے فارسی را می خانیم ماں یکیاز کتاب ہے فارسی را ہلو پہلے آگا ماں یکیاز کتاب ہے فارسی را می خانیم بھلے تو دیکھیے یکیاز کے بعد جو ہے نا یکیاز کے بعد ہمیشہ جمع آتا ہے جمع میں سے تو بہت سی چیزوں میں سے تو ایک آئے گا نا یکیاز کے بعد جمع آتا ہے من یکیاز جمع آئے گا جو بھی آئے گا کتاب ہے فارسی کتاب ہے من یکیاز کتاب ہے یا ماں یکیاز کتاب ہے فارسی را می خانیم کیا توجہ کی آپ نے توجہ کی کہ یکیاز یعنی ایک کسی چیز میں سے ایک کسی چیز میں سے ایک تو ظاہر سی بات ہے کسی چیز میں سے ایک کا مطلب یہ ہے کہ بہت سی چیزیں ہیں وہ تو جمع آتی ہے اس کے بعد جمع مثلا شما یکیاز مثلا خواہر عذرا خاتون شما یکیاز طلبہ ہائی حوضہ عسکری ہستی کیا مطلب ہوا دیکھیے یکیاز شما یکیاز میں نے کیا کہا شما طلبہ پہلے اس کا ترجمہ کر لیجیے طلبہ ہے حوضہ عسکری حوضہ علمیہ عسکری کے اسٹوڈنٹ میں سے ایک ہوا حوضہ عسکری کے اسٹوڈنٹس میں سے ایک ہیں دیکھیے یہ اس کے بعد جمع مثلا من یکیاز گل فروشی ها میروامو بله گل میخرم
گل می خرام، یعنی من یکی از گل فروشی ہم میرا مامو گل می خرام، میں پھول بیچنے کی دکانوں میں سے ایک دکان پہ جاؤں گا اور پھول خریدوں گا. دیکھیں یکی اس کے بعد ہمیشہ جمع آتا ہے. دھیان دے رہی ہیں نا؟ بطول، زہرا، زامین، نکھار، گلچہ، فاطمے. انجا نکاح کنید بلے. یکیاس کے بعد جو آتا ہے جمع آتا ہے، کیونکہ یکیاس یعنی کسی میں سے ایک، بہت سی چیزوں میں سے ایک، تو بہت سی چیزیں تو جمع ہی ہوئی نا. بلے آگا. کنیز فاطمے متوجہ شو دی؟ بلے آگا. بلے. الان انجا نکاح کن زود باشید کے زود تمام کنینو. بلے انجا نکاح کن. انہوں نے کہا کہ اس سے جملہ بنانا ہے، 3 ورڈ دیے، پھر آپ کو دیا مثلا فرزندام، فرزندام، ایک ورڈ یہ فرزندام، ایک حسیب، ایک حسیب، ایک فردن. اس سے جملہ بنائیے. تو آپ کہیے فرزندام، فرزندام، یہ کی از، یہ کی از سیبہارا، یہ کی از سیبہارا می خورد. کنیز فاطمہ دھیان لگا کے رکھیے گا، کنیز فاطمہ ذہن میں ہٹائیے گا. فرزندام یہ کیا سیبھارا می خورد. آئے گا نا جی آئے گا نا. جی جی می خورد فرزندام میرا بیٹا میری بیٹی. یہ کیا سیبھارا می خورد میرا بیٹا ہے میری بیٹی. سیبوں میں سے ایک سیب کھاتی ہے. ٹھیک ہے کنیز فاطمہ؟ بلے. اب مثلا ایک جملہ جو دے رکھا ہے انہوں نے، احمد پنجرے باز کردن. احمد پنجرے، پنجرے نیاز بانو احمد پنجرے باز کردن. جملے میں سازی احمد یکی از پنجرہائے پنجرہارا باز می کردن. کیا باز کردن، باز کردن آگا. بعد میں کند. مطلب یہ بتاؤ نیاز بانو یا باقی جو بھی ہیں، جو چیز میں نے سکھائی ہے پریکٹس مسلسل کتاب والے کراتے ہیں، وہ بولتے ہوئے آپ سے بولا نہیں جاتا. جو چیز نہیں ابھی پریکٹس کرا رہے ہیں، جس کی ابھی پریکٹس نہیں آئی ہے، وہ کیسے بول رہے؟ تو ماضی استمراری ابھی تک دیکھیں نہ پہلی کتاب میں پریکٹس کرائی ابھی تک، نہ ابھی دوسری میں ابھی تک کوئی ماضی استمراری کی پریکٹس آئی ہے، اور آپ ماضی استمراری یوز کر دیتے ہیں. حال کا زیادہ یوز کرا رہے ہیں ابھی تک، یا ماضی مطلق یوز کیجئے. احمد یکی از پنجرہارا باز بھی کناد. اور جو چیز ابھی پریکٹس کرائی نہیں وہ کیسے بولتے ہیں آپ؟ اس کا مطلب وہ آپ کو رٹا ہوا ہے، اس کی پریکٹس کی ہوئی ہے آپ نے زیادہ، اور یہ جو پریکٹس کرا ہے اس کی کرنے نہیں چاہ رہے آپ. احمد یکی از پنجرہارا باز بھی کناد. ابھی می کارڈ یہ ماضی استمراری ہے، اس کا کوئی استعمال ابھی تک نہیں آیا ہے. ویسے میں نے بتایا ہے، بس آپ کو سکھایا ہے بنانے کا طریقہ وریقہ، لیکن کتاب میں تو ابھی تک زیادہ تر حال کا استعمال کر رہے ہیں. می کناد. احمد یکی از پنجرہارا باز بھی کناد. کنیز فاطمہ متوجہ ہستی؟ بلے آگا. بلے. الان نگاہ کن، الان نگاہ کن. مریم کتاب ہدیه دادن. مریم کتاب. کنیز فاطمه شما جمله بسازید. هدیه مریم یکی از کتاب ہارا حدید ہدیے حال بنائیے نا، حال بنائیے. ہدیے مید ہے، دادن کا دہد ہے. مریم یکی از کتاب ہارا ہدیے مید ہے. مریم کتابوں میں سے ایک کتاب تحفہ دیتی ہے. آقای زمین شما هستی؟ آقای زمین هستن؟ بله آقا. بله شما بفرمایید. ما کتاب فروشی، ما کتاب فروشی مثلا رفتن. شما جمله بسازید. ما آقای زمین بله آقا. جمله بسازید یکی از کے ذریعے سے. ہاں. یکی از کتاب
हारा किताब फरोशी हारा मी रवीम भले माँ ये कियास किताब फरोशिहा ये कियास किताब फरोशिहा मी रवीम माँ ये कियास किताब फरोशिहा मी रवीम। देखिए किताब फरोशी हा बहुत सी दुकानों में से किताब फरोशी की एक पर मुतवज्जा की ज़खार नहीं पाते में भले अजरा बतू शुमा रखती या हस्ती भले हेलो भले आगा चलो सोबत ने भी कुनी बोलो भाई मैं प्रैक्टिस करा रहा हूँ ये पता नहीं क्यों आप लोग खामोश रहते हैं। मान जुमले का सीधा है पीराहाने सफीद पीराहाने सफीद पोशीरान वाले भी फरमाई मान ये क्या से जुमला बना मान अजरा चला एक ही की बात कर रहा है सब बोलो सफेद में मन यकीयत पिराने सफेद हारा सफेद हारा सफेद को क्यों जा सिफत कहाँ जमा बनती है भाई मान ये पिराने हाय सफेद मान ये किया पिरान हाय सफेद रामी पोषण हाय सिफत मौसूफ ऐसे बनता है भाई आपने सिफत मन का ये जमा बना दिया मन ये किया पिरान है सफेद रामी पूशाम मी पूशाम मन ये किया पिरान है सफेद रामी पूशाम मन ये किया पिरान है सफेद रामी पूशाम अगर नहीं हम करके देख रहे थे समझ नहीं आ रहा था। खूब पिदाराम फुरूदगाह कारकर्दन निखात पिदाराम फुरूदगाह कारकर्दन ये क्या से जुमला बनाइए बाबा जय ये क्या जुमले में साजी अदरबतु शुमा मशहूर हस्ती पिदरम ये की अज कार्मिकुना मुदगाहारा कार्मिकुना ये की अज पिदाराम दर आएगा दर ये किया सुरुदगाह क्योंकि पिदाराम दर ये किया सुरुदगाहारा ये सुरुदगाह ये क्या सुरुदगाह भले ये की लिखे पिदाराम दर ये की आज फुरूदगाह पिदाराम दर ये की फुरूदगाह कार्मिकुना क्योंकि काम करना फुरूदगाह में है इसलिए दर आया है बाकी जगह रा था ठीक है पिदाराम दर ये की फुरूदगाह कार्मिकुना कनीस पाठ्य में मुतवज्जह शुद्ध ये तमरीन भले आगा भले हो ये कब आगा लास्ट वाला समझ में नहीं आ रहा ये वाला पिदाराम दर ये की फुरूदगाह कार्मिकुना दर ये की फुरूद मेरे पापा एयरपोर्टों में से एक एयरपोर्ट पे काम करते हैं जी माने अब इन्होंने ये कहा लुत्फन जाए गुज़ीर करनी है जुमला क्या है मखदूम ये तो मैं इस तरीके की जुमले की प्रैक्टिस करा चुका हूं नहीं बराए खरीदन मखदूम बराए खरीदन मखदूम बराए खरीदन आस्तार पाते में शुमा हस्ती या हस्ती हस्ती आगा हस्ती हस्तम तम मखदूम बराए खरीदन को बेगुल फुरूशी बे वागुल फुरूशी मीरावान जिससे मिलती जुलती तमरीन कहां पे देखी थी क्या था वो तमरीन वहां पे सवाल था जवाब था मतलब मर्दुम बराए खरीदा ने फला चीज बे कुजा मीरावान वहां ये था जवाब था यहाँ पे सीधी जुमला है मर्दुम बराए खरीदा ने गुल बे फुरूशी मीरावान। अब यहाँ जाए गुज़ीर करना है कैसे देखिए निगाह कुनीत अशकार पाते में निगाह कुनीत दानिश जूहा एक है दानिश जूहा खरीदने किताब
किताब फरोश और एक है किताब फरोशी। किताब फरोश किताब फरोशी। आगा मैं बताऊं? भले भले बताना है, ये जायज़ करना है, अदल बदल करना है वाले। मालूम की जगह आ जाएगा हाँ बराए खरीदने किताब बे किताब फिरोशी मीरावन। भले दानिश जुआ आ जाएगा मखदूम की जगह, दानिश जुआ मखदूम आ जाएगा। खरीदने गुल की जगह आ जाएगा खरीदने किताब। गुल फरोशी की जगह, क्योंकि किताब खरीदने के लिए फूल की दुकान पे तो जाएगा नहीं, किताब फरोशी पे तो किताब फरोशी। बस यहाँ पे तब्दीली आती रहेगी, क्योंकि वहां पे मखदूम रवन था, दानिश जुआ ये भी जमा है तो रवन भी रहेगा इत्तेफाक से। चलिए मुतवज्जह शुदी करिए इस बारे में। अगर ये वाला एक और बार बता दीजिए ना। ये कह रहे हैं जुमला है मखदूम बनाया तो खरीदने गुल बे गुल फरोशी मीरावन, दो फूल खरीदने के लिए फूल की दुकान पे जाते हैं। अब जुमला है दानिश जुआ किताब खरीदने किताब किताब फरोशी, यानी स्टूडेंट किताब खरीदने के लिए कहाँ जाएंगे? किताब फरोशी पे जाएंगे, किताब फरोशी पे जाएंगे। तो जायज़ करना है, मखदूम की जगह दानिश जुआ आ जाएगा, खरीदने गुल की जगह खरीदने किताब आ जाएगा, और जब किताब खरीदने की बात आए तो गुल फरोशी की जगह किताब फरोशी आ जाएगा। अब हो जाएगा यहाँ क्या था, मखदूम बनाया खरीदने गुल पे गुल फरोशी मीरावन, अब हो जाएगा दानिश जुआ बनाया खरीदने किताब पे किताब फरोशी मीरावन। भले फिर उसके बाद मसलन दानिश आमोजान आशकार पात्र में शुमा दुरुस्त कुनीत जायज़ वजूद कुनीत, इसे आप कीजिएगा दानिश आमोजान, दानिश आमोजान, दानिश आमोजान दीदान हैवान का दीदान बागे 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 वहुश भले आशकार पात्र में जी आगा। जायज़ वजूद कुनीत दानिश आमूजान बराए दीदन हैवान हा बागे वहूश जी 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 बे बागे वहूश मी रवंद। आसान रवाज क्यों? क्योंकि दानिश आमोजान जमा है। हाँ बहुत सारे बच्चे देखिए कितनी जगह, 1 2 3 जगह है। मखदूम खरीदने गुल गुल फरोशी, दानिश जुआ खरीदने किताब किताब फरोशी, दानिश जुआ बनाए खरीदने किताब किताब बे रहेगा बे किताब फरोशी भी रवन। माइंड पर कीजिए किसका गड़बड़ हो रहा है। दानिश आमोजान बनाए दीदान हैवान हा बे बागे वहुश भी रवन। मुतवज्जा की ज़हरा ज़ामिन निखात गुंजम सकीना सकीने भले आगा सकीने बेगिन इंजा पिदारो मादराम शुमा इंजा दुरुस्त हुई पिदारो मादराम जियारत करदन और इमाम रज़ा हरमे इमाम रज़ा। भले जुमले में साजी यानी जायज़ कुनीत सकीने भले आगा पिदरों बराए जियारत करदने हरमे बराए जियारत करदन पे हरमे इमाम रज़ा। भाई ये चीजें अदल बदल करनी है, बाकी बराए बे ये तो रहेगा भले आगा मीरावंत। पिदारो मादराम बराए ज़ियारत करदन बे हरम इमाम रज़ा मीरावंत। ठीक है। फिर उसके बाद है मान गिरफ्ताने कूल बांग, मान गिरफ्ताने कूल बांग ज़हरा शुमा दुरुस्त कुनीत मान गिरफ्ताने कूल बांग खार अजरा खातू शुमा देखी मान गिरफ्ताने कूल बांग मान बराए वो गिरफ्तानी कूल तो ये अदल बदल तरीस फातिमा करनी थी, जाए गुज़िर करना था, बहुत आसान तरीन है। बस बराए बे ये मीरावन यही रहेगा, बस ये 3 चीजें बदलनी है। और इसमें एक चीज वहां पे जो मैंने तवज्जो दिलाई थी, यहाँ फिर तवज्जो दिला रहा हूँ। क्या बताइए, बराए जो आया है इसके साथ देखिए मस्दर आया है, खरीदने गुल, खरीदने किताब, दीदन हैवान, ज़ियारत करदन। ठीक है, या बराए गिरफ्ताने पूल। ठीक है, ये निगाह कनीस फातिमा में अजरा बतूल भले आगा तवज्जो कर दी, गिरफ्त की। इसके बाद एक और तमरीन है, इस जैसी तमरीन हम पहले भी हल कर चुके हैं। क्या है वो? मन साहब बे मदर से मीरावाम, जाए गुज़ीर करना है। मन साहब मन
सब लोग तवज्जो कर रहे हैं, बार बार सबका नाम लेना पड़ता है। मन साते हाफ, मन साते हाफ बे मदरसे बे, और अफ्तर के साथ बे आता है ना, बे मदरसे मीरवम, बोलते नहीं है आप लोग। मीरवम मन साते हाफ बे मदरसे मीरवम। आप लोग ज्यादा वसाते दवाज हिम्मत टूट जाती है भाई अगर आप लोग ऐसे खामोश बैठ जाते हैं तो। नवाज़े बे खाने वो साथ नवाज़े पे खाने पर भी करता हूँ। वह साथ दवाज़े बेखाने बर्मी करता हूँ। बर्मी कनीज पाते में चला सोबत नहीं कुनी, कनीज पाते में लिखा, पाते में थकान। हम भी इंसान थकान का एहसास होता है। वो थकान जब एहसास नहीं होता जब साथ देते हैं, तो आप साथ नहीं देते तो थकान का एहसास होने लगता है। भले आगा मन साथ है बे मदरसे मीरवा वो साथ दवाज़े पे खाने पर भी करता हूँ। यानी मैं सुबह वही 7 बजे मदरसे जाता हूँ और 12 बजे पलटता हूँ। जाए मुझे इदारे से जाए मुझे कीजिए। अब ठीक है, मन की जगह कारमन था, कारमन इदारे मीरवन वसाते से बेखाने गर्मी गर्दन बर्मी गर्दन। ठीक है, भले आगा यहाँ बदलना है। भले आगा यहाँ पे बदल करना है। ये देखिए ये जगह खाली छोड़ दी, ये वही रहेगा। यहाँ पे जाए गुजिर करना है। जैसे अली साते दे, अली साते दे आराइशगा एक साते बाद एक साते बाद देखिए अली सात दे मदरसा बे आराइशगा मी रवा, क्योंकि मीम मन की वजह से था इसलिए बदल जाएगा। अली सात दे बे आराइशगा मी रवा वो एक साल बाद बेखाने पर भी करता है। आजकार पाते में मुतवज्जह हस्ती भले आगा मुतवज्जह भले अली सात दे बे आराइशगा मी रवा जी वो एक साल बाद बेखाने पर भी करता जी गर्मी करता, क्योंकि उसकी वजह से हो जाएगा। इतनी तब्दीली करनी है, थोड़ी सी फेल में तब्दीली करनी है। ज़मीर का आगा ये तो सर आप पहले करा चुके हैं आगा, इस तरीके की हर दर्स में आती हैं। अब देखिए उसके बाद इसे देखिए माँ फर्दा किश्वरमान दे रोज बाद दे रोज बाद पर्दा दे किश्वरमान व दे रोज बाद बेखाने बर्मी गर्मी या बे ईरान बर्मी करती है, क्योंकि अब घर तो हम जा रहे हैं ना अपने मुल्क, ईरान में पलट आएंगे। ये खाने की जगह ईरान कर, तो फिर ईरान बर्मी कर दी। निकाल कौन कारगर की जगह है कारगरान सुबह आगा इसके बाद कारगर की जगह है कारगरान। आज कारगरान शुभ कारखाने कारखाने शब और उसके बाद शब क्या है कारगरान दे सुब बेकारखाने मीरादो शब बेखाने बर्मी गर्दान। भले कनीज फातिमा समझी? भले आगा बस ज़मीर बदलनी है, क्योंकि माँ के साथ रवान आ जाता, आन कारगरान की जगह रवान हो जाएगा। आन कारगरान सुब
صبح به کارخانه می روند و شب به خانه به خانه برمیگردند. جمع ہے کارگران. یہ تمرین تھی، یہ تمرین تھی. آسان تھا یہ جائے گزین؟ آسان تھا. خیلی آسان. بھلے ہر درس میں اس طرح کی پریکٹس کرتے ہیں تو اب آپ کو پریکٹس اتنے دن میں ہو جانی چاہیے. آئیے دیکھیے با واجہ یہ قیاس جملے بے سادی. جملے دیکھیے ماں کتاب فروشی خاندان، ماں یہ قیاس کتاب ہے فارسی را می خانی. اب آپ کو فرزندام سیب خوردن، فرزندام یہ قیاس سیب ہارا می خورد. احمد یہ قیاس پنجرے ہارا باز می کند. کرا دیے پریکٹس. مریم یہ قیاس کتاب ہارا ہدیت می دہد. ماں یہ قیاس کتاب فروشی ہا می رویم. من پیراہن سفید یہ قیاس پیراہن ہائے سفید. من یہ قیاس پیراہن ہائے سفید را می پوشم. پدرم در یہ قیاس فرودگاہ کار می کند. می کند پدرم کار می کند. ازرا بطول اینجا هستی؟ مردم برای خریدن گل به گل فروشی مردم برای خریدن گل به گل فروشی می روند. زهرا زمین هستی شما؟ خواهر زهیر فاطمه نکات غنچه فاطمه هستی شما؟ بله آقا. نکاح کن. مردم برای خریدن گل به گل فروشی می روند. لوگ پھول خریدنے کے لیے پھولوں کی دکان پہ جاتے ہیں. اور دانی جوہا برای خریدن کتاب به کجا می روند؟ دانی جوہا برای خریدن کتاب به کتاب فروشی می روند. بله. دانش آموزان برای دیدن حیوان ها کجا می روند؟ دانش آموزان برای دیدن حیوان ها به باغ گوشت می روند. پدر و مادرت برای زیارت کردن به کجا می روند؟ پدر و مادرت برای زیارت کردن به حرم امام رضا می روند. من بله شما یعنی تو شما برای گرفتن پول به کجا می روی؟ من برای گرفتن پول به بانک می روم. بله. ایسے ہی آپ اس کو جائے گزین کرنا. من ساعت ہفت مدرسے می روم. میں 7 بجے مدرسے جاتا ہوں اور 12 بجے آ جاتا ہوں. کارمندہ ساعت ہفت به اداره می روند و ساعت 3 برمیگردند. به خانه برمیگردند. ساعت هفت به اداره می روند و ساعت 3 به خانه برمیگردند. احسن. علی ساعت 10 به آرایشگاه می رود و کی برمیگردد؟ کب پلٹتا ہے؟ یک ساعت بعد به خانه برمیگردد و یک ساعت بعد میگردد. به خانه برمیگردد. یک ساعت بعد به خانه برمیگردد. شما همه شما بله فردا به کجا می روید و چند روز بعد برمیگردید؟ ما فردا خانه میگردیم. گردیم. آن کارگران صبح به کارخانه می روند و شب به خانه برمیگردند. آن کارگران صبح به کارخانه می روند و بعد شب می گردند. بعد شب نہیں، شب به شب می گردند. برمیگردند. بعد تصویر ہے زیر. 2 جملے بسازید. نیچے کی تصویروں سے 2 جملے بنائیے. یہ کیا ہے؟ برتھ ڈے کیک. بھلے این کیک تولد است. بله این کیک تولد است. بله جشن شما کیک برای خوردن است. روی کیک چه چیز است؟ روی کیک شمع است. کجا؟ بله بله کئی جمله بنا سکتے ہیں کہ ان کیک بله ان کیک جشن تولد است. شما جشن تولد کی دارید؟ جشن تولد شما کی است؟ آپ کا ہیپی برتھ ڈے کب ہے؟ بله خوب. 2 جمله در تصویر سے. این هدیه است. هدیه. این پسر چه کار میکند؟ این پسر به مادرش هدیه میدهد. 2 جمله بنا سکتے ہیں. یہ کیا ہے؟ یہ نیمکت. این پارک است. نیمکت در پارک است. ما برای تفریح به پارک میرویم. این آقا چه کاره است؟ این آقا ساعت ساز است. من تعمیر کار ساعت است. چه کار میکند؟ این آقا چه کار میکند؟ این آقا بله ساعت را تعمیر میکند. بله اینجا حرم معصومه قم است. بله حرم معصومه قم در کجا است؟ حرم معصومه قم در ایران. قم است. در قم ایران است. بله بله شما برای زیارت بله به کجا میروید؟ من برای زیارت به قم میروم. مثلا اس تصویر سے این آقا در هتل اومده برای بله و
دهروز انجامی ماند، دهروز انجامی ماند و بعد از دهروز به خانه برمیگردد. و صلی اللہ علی محمد و آلہ الطاہرین. یہ 11واں درس تمام ہو گیا. کل انشاءاللہ کیا کر کے آئیں گے آپ لوگ؟ اس کی باقاعدہ پریکٹس، اور امتحان کی تو آپ کر ہی رہے ہوں گے، کہنے کی ضرورت نہیں پڑنی چاہیے. ٹھیک ہے، کل آپ 11ویں درس کی ہوم ورک جو ہے ایکسرسائز وہ کر کے لائیے گا. وصلی اللہ علی محمد و آلہ الطاہرین. جو 5-6 منٹ آپ کے ایکسٹرا لیے اس کے لیے معذرت. خدا حافظ.